ریڈیو پاکستان تربت ءِ توار۔ پروگرام شنگ ءُ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ ءُ دروت سلام شمارا سر باتاں۔ ءُ دعا انت کہ شما دائما جوڑ وش ءُ دراہ ءُ سلامت بات ئے۔ وتی زند ءِ تہا ہچ وڑیں غم، ہچ وڑیں سکی مہ گندات ئے۔ دائما وشیانی منگیراں بات ئے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی یکشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ جولائی ءِ ماہ ءِ مروچی 23 تاریخ انت۔ ءُ ہمے رنگا اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار ءُ ہمکاریں مئے انجینئر ءُ دوزواہ بیلی ءُ ہمراہ انجینئر خالد سہیل بلوچ۔ وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ انجینئر ابرار حسین درزئی ءِ سروکی ءَ مئے انجینئر دوزواہانی یک سرجمیں ٹولی یے، یک سرجمیں ٹیمے اے وہدا ایچ پی ٹی جوسک ءَ ساڑی انت ءُ ہلک ءُ ملک ءِ دوریں ہند ءُ دمگاں مئے توار ءَ رسینگ ءُ سر کنگ ءِ ذمہ ءُ ڈبہ ئی گون انت۔ ڈیوٹی آفیسر انت مئے دائمی ہمبل ءُ بیلی ءُ ہمراہ مراد جان دیدگ۔ وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ پہ شمئے ہاترا سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت ءُ ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ تہا شمارا یک رندے پدا وش اتک کنیں۔ کجام یک نوکیں گلیں گوشداروکے کہ اے وہدا مارا گوشدارگا انت ءُ آئی ءِ واہگ انت کہ آ پروگرام کلکشان ءِ تہا وتی ہمگرنچی ءَ را، وتی بہر زورگ ءَ را المی جوڑ بکن، گڑا آ میسج ءِ رنگا گوں ما ہمگرنچ بوت کن، ہمراہداری کت کن۔ 03358101825 ءُ دومی نمبر ایں 03225102744۔ بزاں 03358101825 ءُ 03225102744 ءِ سرا شما مارا کلوہ ءُ پیغام راہی کت کنے۔ پروگرام کلکشان ءِ تہا وتی ہمگرنچی ءَ را، وتی بہر زورگ ءَ را المی جوڑ کت کنے۔ ءُ مرچی ما گوں شما گپ ءُ تران کنیں۔ ءُ مرچیگیں مئے سرحال ءُ ٹاپک بیتیں کہ چاگرد ءِ تہا، اے زندمان ءِ تہا، اے زندگی ءِ تہا بازیں تہرانی اے مردم استاں، بازیں تہرانی انسان استاں کہ آ زند گوازینگ ءَ آں۔ بلے ما ادا دو تہر ءِ مردمانی گپ ءَ کنیں، دو تہر ءِ انسانانی ہما زند گوازینگ ءِ یا جیڑگ ءِ یا مارگ ءِ یا مارشت ءِ یا ہما مارشتی توانا کہ استیں آ چہ حد ءَ توانگریں، اے بابت ءَ گپ ءُ تران کنیں۔ ما گپ ءُ تران کنیں کہ یک نارملیں انسانے، یک نارملیں انسانے چون زند گوازینیت ءُ آئی ءِ مد مقابلہ ءَ چیردستی ءَ یک حساسیں مردمے کہ آ سک باز نازرک طبیعتیں مردمے بی، یا کہ چیزاں دمانا آ ماریت ءُ محسوس کن، گڑا آ وتی زندگی ءَ چون گوازینی؟ بزاں آ اے زندمان ءِ تہا نارملیں انسان چون وتی زندگی ءَ گوازینی ءُ نارملیں انسان ءِ مد مقابلہ کہ آئی ءَ را ما حساسیں انسان گوشاں کہ آ زوت چیزانا مارنت، محسوس کناں ءُ حساسیں مردم ہما گیشتر گوشگ باں کہ آ دماغ ءَ چہ گیشتر وتی دل ءَ چہ جیڑاں۔ گڑا اے رنگیں مردم ءَ را سکیں حساسیں مردم گوشاں۔ اے سکیں نازرک طبیعتیں مردم اے واسطہ باں اے کہ آ ہر چیز ءَ گوں دل ءَ جیڑنت ءُ دل ءَ ماراں ءُ اے ہم یک وتی زندگی ءَ گوازیناں، وہدے کہ نارملیں مردم وتی زندگی ءَ گوازیناں۔ اے بابت ءَ گپ ءُ تران کنیں، شمئے ہم لیکہانی وداریگ بیں، بلے بندات ءَ یک ہمد باری تالہ ءَ گوشداریں، پدا گپ ءُ تراناں گوں شما دیما بران بیں۔ توسیپ تو کرزے ہزار، بے حاجتیں پروردگار۔ توسیپ تو کرزے ہزار، بے حاجتیں پروردگار۔ پیدا کتگ کلیں جہان، زمین و آزمان پیدا کتگ کلی جہان، اے گل زمین و آزمان۔ ما کچراں دلوت چراں، دائم تئی نام ءَ گراں۔ توسیپ تو کرزے ہزار، بے حاجتیں پروردگار، دگار، بے حاجتیں پروردگار، بے حاجتیں پروردگار۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی ہمراہ و دوزواہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، چو کہ پیسرا ما گوشت کہ مرچی ما گپ جنیں انسان ءِ دو تہرانی بابت ءَ۔ یک مردمے گوشگ بیت کہ فلاں مردم نارملیں انسانے و دومی نیمگا اے ہم گوشگ بیت کہ فلاں مردم سکیں حساسیں انسانے۔ آ جلدی چیزاناں ماریت، محسوس کن و دومی مردمانی تکلیپاں ہم سکیں حساسیں مردم کہ ہستاں، آ زوت ماراں و وتارا ہم ہمائی جاگہا بندوک کناں و مثال دیاں کہ من اگاں آئی جاگہا بوتیناں تہ اے رنگیں من مشکل و جنجالانی تہا بوتاں۔ مستریں نیمون و سبب اشیں کہ آ مردم کہ سک باز حساس بنتیں، گڑا آ دماغ ءَ چہ گیشتر دل ءِ گونا جیڑنت و مارنت و محسوس کناں۔ آہانی مارگ ءِ انداز کہ ہستیں سک باز نازرکیں، پمے ہاترا اے رنگیں مردمارا حساسیں مردم گوشنتیں۔ چوناہا اے زندگی ءِ تہا حساس بوگ یا سک باز چیزاناں گوں نزدیکی ءَ گوں دل ءِ گونا مارگ و محسوس کنگ ہرابیں عملے و نئے، بلے سک باز حساس بوگ ہم پہ مردماں بازیں وہداں تاوان بار بوگ ءِ سبب و نیمون ہم جوڑ بیت۔ پہ مثال ءِ ہبرا یک حساسیں مردمے کسان کسانیں گپے بہ بیت، تا آ ہمے کسانیں گپا وتی دل ءِ سرا زوریت و آ سک باز حساسیں مردم گریونت ہم و سک باز دل ءِ گونا جیڑنت ہم و کسان کسانیں ہبر کہ پہ یک نارملیں انسانیا، کہ پہ یک عام انسانیا ہچ رنگیں مانائے نداراں، ہچ رنگیں مطلبے نداراں، ہچ رنگیں پژدرے نداراں، بلے حساسیں مردم ہمے کسانیں گپا وتی دلا زوری، وتی دلا جیڑی، ہمے کسانیں گپا دلا کاریت ہم، ہمے کسانیں زہری و ناراضیا وتی دل ءِ سرا بوجے ہم جوڑ کن۔ اگاں یک مردمے، حساسیں مردمے آرا، نازرک طبیعتیں مردمے آرا ترپش و ہوادگیں گپے پر بداری، گڑا آ ماہانی ماہ، سالانی سال ہمے گپا بے ہیال ہم کت نہ کن۔ بلے یک نارملیں انسانے ءِ ہاترا اے گپ ہچ رنگیں مانائے نداراں۔ پرچا کہ ہستیں دور زمانگا اگاں مردم سک باز حساس بہ بی، گڑا آ گیشتریں مشکل پہ وتی جند ءِ ذات ءِ ہاترا ودی کن۔ آ گیشتریں مشکل وتی جند ءِ شخصیت ءِ ہاترا ودی کن۔ پرچا کہ انوگیں چاگرد کہ ہستیں، نفسا نفسی ءِ چاگردیں۔ و ہر مردم ہچ چیز دومی ءِ بابت ءَ وتی دل ءِ تہا خاصیں، ہما کیئرفل ہچ کس نہ انت۔ ہر کس گوشیت کہ ہر کس ہر پیم بیت، بلی بیت و بس، منا ہچ پرواہ نیست۔ وہدے کہ اے رنگیں بے پرواہیں چاگردے ءِ ہاترا مردم سک باز حساس بہ بی، کسان کسانیں گپاں وتی دلا بداری، کسان کسانیں گپانی سرا شپانی واباں بہ بارت و آگہی ءَ گوں بگوازینی، گڑا یقیناً اے رنگیں مردم سک باز نقص و تاوان ءِ تہا روتیں۔ و دومی شکل و دروشما شاعر، ادیب، نبشتہ کار، قلمکار و رائٹر ہم سک باز حساسیں انسان بنتیں۔ ہمے ویل و واقعہ ءِ یا کجام یک جیڑہ ءِ یا کجام مہر و وشی و تکلیف و جنجال ءِ کجام یک عملے بہ بی کہ پہ یک نارملیں انسانے ءَ ہچی نئی، بلے یک شاعرے ءِ ہاترا، یک رائٹرے ءِ ہاترا، یک قلمکارے ءِ ہاترا، یک ندکارے ءِ ہاترا آ یک مزنیں واقعہ ءِ، آ یک مزنیں ویلے، آ یک مزنیں، آ ایشی ءَ را وتی قلم ءِ تہا یک آرٹسٹے بہ بی، وتی پینٹ ءِ تہا آئی ءِ قصہ ءَ نویسیت و دنیا ءِ دیما کاری۔ شاعر، ادیب، نبشتکار، رائٹر قلمکار و ندکار ہم سکیں حساسیں انسان بنتیں چاگردے کہ آ جلدی ہر چیزا گوں دلے گونا مارنت و وتی ہما فیلڈ ء تہا، وتی ہما شعبہ ء تہا، وتی ہما تک ء تہا ہما چیزارا دیما کارنتیں۔ و ہمے رنگا چاگردی حوالہ اگاں ما بچاریں، اے تہا سک باز حساسیں مردم ہم زند گوازینگا۔ بلے ہستیں دور و زمانگ ء سرا ما اگاں چمشانک بدییں، گڑا ہستیں دور و زمانگا آ ابید چہ لبزانک و لٹریچر ء اے دیما ما بجیڑیں، عام انسان ء ہاترا اے حدا ہم حساس بوگی نہ ایں، پرچا کہ دیمے مردم اے حدا ترا ارزشت ہم نہ داں، اے حدا ترا اہمیت ہم نہ داں، اے حدا کہ تو پہ یک مردمے ء، تو پہ دومی مردم ء، اے حدا کہ حساس جوڑ ئے، تئی ہمے حساس بوگ ء آئی ء کرا خاصیں قدرے، خاصیں اہمیتے نیستیں۔ پمے ہاترا اگاں نارملیں انسانے بہ بیت، تہ آ مثال مردم دیاں، گوشی پلانی ء گپاں اے گوش ء بجن و آ گوش ء درکاں۔ وہدے کہ اے نارملیں انسان ء کاراں و وہدے کہ حساسیں مردمے بی، گڑا آ اے گوش ء نہ جنت و آ گوش ء دری نہ کن، بلکہ ہمے گپ ء وتی دل ء سرا یک مزنیں بوجہے ایر کنت و وتی دل ء گونا جیڑگ ء بندات بی۔ ء چوناہا نارملیں انسان ء ہما لیکہ استیں، پوائنٹ آف ویو استیں، آ ہمے گوشنت کہ اے زندگی ء تہا اے چیز بنتیں۔ و چوناہا اے راستی ہم، اے فیکٹ انت ہم، اے حقیقت ہم کہ زندگی ء تہا بازیں چیز بنتیں۔ زندگی ء تہا مہر بی، دوستی بی، وفا بی، مشکل بی، دھوکہ دہی بی، راہ ء نیمگا یلہ دیگ بی، راہ ء نیمگا زورگ بی، پشومانی بی، مردم ء زندگی ء تہا مردم بش بش با بازیں چیزانی سرا، بلے حالات یک وڑ نہ باں۔ ہر چیز چینج ء، بلے ہر چیز مٹ بوگ ء تہا گوزانی۔ اے نارملیں انسانانی گیشتر لیکہ ہمیش انت کہ زندگی ء تہا اگاں من رد دیگ بوتگاں، گڑا منی ہمراہی ء بازیں مردمے ہم رد دیگ بوتگ۔ اگاں من دھوکہ دیگ بوتگاں، اگاں منارا کسے ء ریپینتگ، گڑا منی ہمراہی ء سداں مردم ہم ریپینگ بوتگ۔ پمے ہاترا اے مزنیں جیڑہ نہ ایں و اے دل ء سرا زورگی نہ ایں۔ وہدے کہ حساسیں مردم کہ بنتیں، آ اے رنگیں چیزاناں ایوکا پہ وتا مارنت و محسوس کناں، آ وتی دلانی سرا بوجھ جوڑ کناں۔ پمے ہاترا ہستیں دور زمانگا نفسا نفسی ء اے چاگردا کہ مردمے سک باز وسرا حساس جوڑ بکاں و درائیں دنیا ء گماں وتی دل ء سرا بداری، گڑا یقیناً سک باز تاوان باری ء نیمگا روتیں۔ یقیناً دومی مردمانی درد واری، دومی مردمانی مشکل ء وہدہ کارا آہگ، دومی مردمانی دردار ء تکلیف ء را وتی محسوس کنگ، اے انسانیت ء سمبلاں، اے انسانیت ء شبینگ ء دیاں، اے انسانیت ء چہر و شبین ء، اے مردم گری ء زیبا کنگ ء مستریں دست و رازاں۔ بلے اے کارانی کنگ ء ہمراہی ء ہم مردم ء را حد ء چہ گیش حساس بوگی نہ انت، پرچا کہ اے پہ مردم ء بازیں وہداں چہ حد ء گیش حساس بوگ نقص و تاوان دنت۔ نارمل مردم اسٹائل ء نارمل فیلنگ و مارشتانی گون ء مردم وتی زندگی ء سفر ء دیما بہ با۔ بازیں ویل، بازیں واقعہ گوں مردم ء باں، مردم ہمے سرپد بہ بی کہ اے گوں من نہ، اے گوں بازیں مردم ء بوتگاں، او اے دنیا ایں، او اے چیز بنتیں و دیما کاہنتیں۔ مردار گوشداروکاں، دیمترا دگہ یک نیکراہی پربندے ما شما گوش داریں۔ اے پدا شمئے اتکگیں میسجاں ہم گشادیا ہوار گیجگ ء جہد ء کنیں۔ دل چہ گماں، دل چہ گماں جوش جاں، مئے وطن ء بیا بچار۔ دل چہ گماں، دل چہ گماں جوش جاں، مئے وطن ء بیا بچار۔ ستکگ ء ویرانئی، ستکگ ء ویرانئی، ستکگ ء ویرانئی، اے وطن ء درچک ء دار۔ دل چہ گماں، دل چہ گماں جوش جاں، مئے وطن ء بیا بچار۔ دل چہ گماں، دل چہ گماں جوش جاں، مئے وطن ء بیا بچار۔ ستکگ ء، دل چہ گماں جوش جاں، مئے وطن ء بیا بچار۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ بازیں گلیں گوشداروکانی کلہ و پیگام اتکگاں، آہاناں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ اولی کلہ و پیغام مارا سر بوتگ، سنگینی گوہار دائمی گوشداروک ندا ناز کلہ و پیغام راہی کتا۔ آ گوشیت کہ چہ کلانچا شمارا یات کنگا اوں، چونے تو منی مہروانیں برات اکبر پل دائم سلامت بات ئے۔ دیوان سک سک باز وشیں، گوں تئی وشیں گپ و تراناں، شوکیں آوازا۔ گوشی کسے ترا نظر ملگی، نظر نہ لگی، سیاہیں ٹکی پیدائشی منی دیما لگتہ گلہ۔ سلامت بات ئے سنگینی گوہار، مہر بخشاک، دوست دیگ، دوستدارگ، گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ ندا ناز مہر بخشاگ ءِ تئی لک لک صد ہزار وار یک رندے پدا منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلہ و پیغام مارا راہی کاں، گوشی، السلام علیکم، زندگی یک چکاسے، یک آزمائشے۔ اے مردم ہرچ وہدا اے چکاسا وتارا سوبمند کنگے جہدا بکاں۔ اے گپ و تراناں کنگا ایں ایم بی بلوچ، گوشیت کہ ہرچ مردم آرا لوٹیت کہ آ جہد بکنتیں، ہرچی کہ منی عوضا عشق، آواز ءَ عشق انت، آئی ءَ را پرمہریں سلام سر بکاں۔ سلام سر بوتاں۔ ہرچ گل گوشداروکے وہدا مارا گوشدارگا انت، شمارا ایم بی بلوچ سلام دیگا انت۔ سلامت بات ئے ایم بی بلوچ، زند مراداں، زند بہاراں بات ئے۔ مہر بخشاگ، یات کنگ، دوستدارگ، گوشدارگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ کلہ پیغام مارا راہی کاں دوستیں گوشداروک سنگینی گوہار شاری بلوچ تربتی، شاری بلوچ تربتی گوشیت کہ السلام علیکم لالا اکبر جان، سلامت بات ئے، است بات ئے، ما اے وہدا ترا گوشدارگا آں۔ شاری بلوچ تربتی مہر بخشاگ، میسج راہی کنگ پروگرام دوستدارا گوشدارگ ءِ تئی لک منت واراں، تو مارا گوشدارگا ئے، ما تئی لک لک منت واراں، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلہ و پیغام مارا راہی کاں گوشیت کہ من سمرین بلوچ شمارا یات کنگا اوں۔ چہ سولانی گورکوپا۔ انسان دنیا ءِ توکا سے چیز رنگ ءَ بنتیں۔ یکے محنت کنت، منی نام برز و مزن بہ بیت، منی زندگی گوازینگ ءِ ہما طبق کہ استیں آ برز بہ بیت، منی لوگ شر و شوق بہ باں، بلے اللہ پاک ءَ مرگ ءَ چہ رند ہمے سے چیزاں بدل کن، نام مردمے مردگ بی، گد کپن باں و لوگ و مانش و قبر بی۔ باز وش، باز جوان۔ سمرین بلوچ سولانی ءَ، سنگینی گوہار مہر بخشاگ، گپ تران نبشتہ کنگ، راہی کنگ، پروگرام کلکشان ءِ دوستدارگ، گوشدارگ ءِ تئی منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے، سمرین بلوچ زیبا بات ئے، کردانی دنیا ءَ مارا کلہ و پیغام راہی کنت۔ گوشیت کہ من یار جان نصیر شمارا یات کنگا اوں۔ چہ جوسک ءَ، گوشی، مسلماناں، مسلماناں، شمارا کریم، غالباً نیکراہی گپ و رپ نبشتہ کاں، یا کہ نعت و حمدی نبشتہ کتا، بہرحال تو رومن انگریزی ءَ نبشتہ کتا، سک باز اجی کنگ لوٹی، پدا دیمترا چارانی مرچی نبو گر بانداتگیں پروگرام ءَ ہوار گیجیں، دل ءَ مکاں۔ یار جان نصیر چہ جوسک ءَ مہر بخشاک، دوستدارگ، گوشدارگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ من سمیرہ کلانچی، سلام پلیں برات اکبر میاں، چونے تو مدام شات بات ئے، است بات ئے، وشیانی امبازاں بات ئے۔ پروگرام سک باز وشیں، جوانیں، ماشاءاللہ، گوں تئی وشیں گپاں۔ سلام برسیت منی پلیں دزگوہار سمیہ جگر ءَ، اینڈ لک سلام ہما مردماں بدے کہ دائم منا سلام دیاں۔ شما شات بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ شما ہم دائم شات بات ئے، مہرانی ساہگا بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے، زیبا بات ئے۔ سنگینی گوہار سمیرہ کلانچی، کردانی دنیا ءَ مہر بخشاک، دوستدارگ، گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ کلوہ پیغام مارا راہی کنت، آ گوشیت، من مہر جان اینڈ ملک جان شمارا یات کنگا آں چہ پلیں سری کلگا۔ السلام علیکم شوکیں برات، جوڑ وش دائم سلامت بات ئے۔ ماشاءاللہ موسم سک باز زیبا ایں۔ گوشی ما نشتگاں تئی شوکیں پروگرام ءَ گوشدارگا آں۔ سلام پہ کلیں گوشداروکاں، شما سلامت بات ئے۔ شما ہم سلامت بات ئے۔ مہر جان، ملک جان، سنگینی گوہاراں، ہر وہدا مارا یات کنے، گوں ما ہمگرنچ ئے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، شات بات ئے، زیبا بات ئے، کردانی دنیا ءَ شمئے مہر بخشاک، دوستدارگ، گوشدارگ ءِ یک رندی پدا لک لک منت واراں۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت سلامت بات ئے، منی لالا اکبر میاں نشتگاں تئی شہدیں آواز ءَ دلگوشاں۔ ماشاءاللہ، باز جوانیں گپ و تران کنگائے تو، دائم سلامت بات ئے۔ اے گپانی نبشتہ کنوکیں سنگینی گوہار جی گل کلانچی، سلامت بات ئے تو ہم، دائم مہرانی ساہگا بات ئے۔ پروگرام دوستدارگ گوشدارگ ءِ شمے لک لک منت واراں کہ دائم مارا گوشدار ئے، دوستدار ئے، مارا مہر بخشائے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کاں۔ السلام علیکم، من حنیلہ کلانچی، منی پلیں برات لالا اکبر میاں جوڑ وش بات ئے۔ طبیعت شمے وش بات، مراگش ڈولداریں۔ گوشی دوشیگیں ہورے وڑا۔ آ دوشی ہور بوتا، کلانچ مزنیں بلے کلانچے نزاناں کہ کلانچے کجام دمگا ہور بوتا۔ مئے تربت شہرا ہوں ترمپ بوتا بلے ہور نہ بوتا۔ جمبر واستا، جمبر کہ سک باز بندی گرا گرم ہم موسم بیتیں۔ اور شمارا مراد بات، اے جولائی ماہ گرمیں موسم ءَ، گرمیں سیزن ءَ۔ سنگینی گوہار سلامت بات ئے انیلہ کلانچی، مہر بخشاک دوستدارگ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، دائم شات بات ئے۔ کلوہ و پیغام مارا راہی کاں سنگینی گوہار بانی بلوچ۔ آ گوشی، السلام علیکم برات اکبر میاں، مدام وشیانی منگیراں بات ئے۔ زندگی ءَ وتی شر بگوازین، مردم چو مبی کہ رندا مردم اپسوز بکاں، پشومان ببی۔ زندگی پہ وتا شریں نامے مردم شوہاز بکاں۔ آ مرگا چہ پد تئی نام دنیا پہ شری بگپتیں۔ زندگی چار روچ سفریں، چہ بدیں کاراں، چہ حسد ءَ، چہ کینگ ءَ، چہ بغض ءَ مردمارا لوٹیت کہ وتارا برکیناں۔ و ہمے نشہ ءَ ہم مردم پہریز ءَ سک باز بکناں۔ بازیں ورنائیں مئے نسل کہ ہستیں نشہ ءِ آماچیں۔ آ گوشیت کہ دومی مردمانی ناراض کنگ، دل ءِ تپسینگ و سک باز نازرک طبیعت بوگ ہم جوان نہ انت۔ کسان کسانیں گپانی مردم بد بارت، دلا کاری و گپا بایدیں کہ مردم ہیال و جیڑگا پد دیما بیاریت، آ وتی کارا بندات بکاں و مردمارا لوٹیت کہ آ وتارا نارملیں انسانے جوڑ بکاں و نارملیں رنگیا وتی زندگیا بگوازینی۔ مرچاں مئے چاگرد درست ہمے وڑا ہاں، انسانیت و ہچ نیست۔ بانی بلوچ ءِ گوشگیں، انچوش نہ ایں کہ مردم سمجھاں۔ نزاناں تئی اے گپ ءَ چہ مراد چے ایں کہ انسانیت ہستیں کہ چون ایں کہ مردم سمجھاں یا کہ نیستیں۔ سلامت بات ئے بانی بلوچ، مہر بخشاک، دوستدارگ گوشدارگ، دراج بریں کلوہ و پیغام نبشتہ کنگ، راہی کنگ، پروگرام کلکشان ءِ دوستدارگ ءِ تئی لک لک منت واراں۔ کلوہ پیغام بازیں منی دیما ایراں۔ ایاز حسرت ءَ مارا کلوہ پیغام راہی کتا، اقصیٰ ناز ءَ و چہ بسول کہن ءَ شفیق حسین ءَ، ریکی پاڑہ شم اورماڑہ ءَ، بشیر راج ءَ، اخلاق نظر رند ءَ چہ تمپ ءَ، بانک شما مسکین ءَ و ہمے رنگا ایدگہ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام منی دیما ایراں۔ یک کسانیں نیکراہی پربندے ما شما گوشداریں، پدا حال باں، حالاں گوشداریں، حالاں چہ پد پدا شمئے پشت کپتگیں کلوہ و پیغاماں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ تئی دیدار تنیگاں رسول اللہ، رسول اللہ۔ تئی دیدار تنیگاں رسول اللہ، رسول اللہ۔ کبابیں دل ما سجیگاں رسول اللہ، رسول اللہ۔ اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ حال مارا سر نہ بوتاں۔ نزاناں چے سببے، موسم ءِ سببے یا بہرحال حال مارا اے وہداں انگتا سر نیاں۔ پمے ہاترا کائیں شمئے میسجانی نیمگا۔ مارا کلوہ و پیغام راہی کتگ مئے دائمی گوشداروک و دوستیں گوہار بانک شما مسکین ءَ۔ موسمانی بہر ءِ بابت ءَ چندے معلومداری گپ و ہبر ءَ نبشتہ کتہ۔ شما مسکین نبشتہ کنت کہ ہنگام، ہنگام، بنداتی ہنگام اولی دسمبر ءَ بگر داں 31 دسمبر ءَ بیتیں۔ بہار ءِ ہنگام اولی جنوری ءَ بگر داں 5 اپریل ءَ بیتیں و زہراب 6 اپریل ءَ بگر داں 6 مئی ءَ و 31 روچ ءَ بیتیں و زہراپ ءِ ہور کشاراں تاوان بار کنت، البت درچکاناں تاوان نہ دنتیں۔ آ دگہ یک موسمی گراپ، گراپ ءِ موسم 7 مئی ءَ بگر داں 17 جون ءَ بیتیں۔ بش، اے موسم پنچ ونڈانی تہا بہر بیتیں۔ اولی پورانی دریں کہ 18 جون ءَ بگر داں 8 جولائی ءَ بیتیں۔ دومی تیر و بند ءِ دریں کہ 9 جولائی ءَ بگر داں 29 جولائی ءَ بیتیں۔ سیمی تیر ءِ در 21 روچے بیتیں کہ 30 جولائی ءَ بگر داں 19 اگست ءَ بیتیں۔ و چارمی سہیل ءِ در 21 روچیگیں کہ 20 اگست ءَ داں 9 ستمبر ءَ برجاہ مانی۔ پنچمی بے موسمیں بش انت کہ 10 ستمبر ءَ بگر داں 20 ستمبر ءَ برجاہ مانی۔ دہماہگی 21 ستمبر ءَ داں 11 اکتوبر ءَ برجاہ مانی۔ اے رہت ءِ بنگیج چہ ہمے روچاں ہم بیتیں۔ تراپ، ایشیا ہشکیں چلگ ہم گوشگ بیتیں۔ گوشی روچا روچ گرم و ساہگ بیت و سارت ہم بنتیں۔ استین و کوکر چست باں۔ 20 اکتوبر ءَ بگر داں 20 نومبر ءَ اے موسم یکشلا برجاہ مانی۔ میدانی دہی 21 نومبر ءَ داں 30 نومبر ءَ برجاہ مانیت کہ اے موسم ءَ گیشتر زرگوات ہم کشی۔ آئی ءِ گوشگ انت کہ اے موسمانی بہر ءِ حساب من چہ ملا ملک محمد ءَ زرتگاں کہ آ موسمانی مزنیں زانتکارے بوتگ۔ سنگینیں گوہار شمع مسکین، معلومداری گپ و ہبرانی موسم ءِ جہت ءَ راہی کنگ، دوستدارگ، گوشدارگ ءِ مہر بکشاہگ ءِ تئی لک لک منت واراں۔ شات بات ئے سنگینیں گوہار شمع مسکین، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، دائم زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کنت مئے دوستیں گوشداروک ایاز حسرت، گوشی سلام اکبر میاں، دیوان باز وشیں، گوں تئی وشیں گپ و تراناں۔ سلام سر بکن نثار میجر جتوی ءَ، یار جان نصیر ءَ، محمد بخش قومی ءَ، انور بلوچ ءَ و ایندگہ درائیں ہما مئے بانکیں گوہار استاں، آہاناں ہم گپڑے بانکیں گوہاراں سلام دیگائیں۔ ایاز حسرت تئی مہر بکشاہگ، دوستدارگ، گوشدارگ ءِ لک لک منت واراں۔ تئی سلام تئی دوست و ہمبلاں سر بوتاں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ السلام علیکم، من اقصی ناز شمارا یات کنگا اوں و پلیں برات اکبر جان دائم سلامت بات ئے، مدام شات بات ئے، تا جہان ہستیں تو ہست بات ئے۔ دیوان سک باز وشیں، گوں وتی وشیں گپاں۔ ما اے زندگی ءِ توکا شریں کار بکناں، مدام ہمے جہد ءَ بکناں کہ کسی دل ءَ گران مکناں، کسی دل ءَ نارزا مکناں، کسی چماں دلگران مہ بیتیں۔ دیمترا گوشیت کہ شما سلامت بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ شما ہم دائم سلامت بات ئے۔ اقصی ناز سنگینیں گوہار، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ چہ بسول کہن ءَ ما شمارا یات کنگا اوں۔ شفیق حسین گوشی سلامت بات ئے واجہ اکبر صاحب۔ شفیق حسین صاحب تو ہم سلامت بات ئے، دائم گوں ما ہمگرنچ ئے، مارا مہر بکشائے، دوست دارے، گوشدارے، ما تئی لک لک شفیق حسین منت واراں۔ دائم شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، ریکی پاڑا شم اورماڑہ ءَ بشیر راج گوشی، السلام علیکم اکبر میاں، مدام سبز و گلزار بات ئے۔ اکبر جان، ہور ءِ حالاں بدے، چون بوتگ شمئے کرا ہور؟ آ گوشی، مئے کرا دوشی ہور کم کم ءَ بوتگ۔ او بلوچ گوشن کہ مرگاپی کتگ۔ او انو جمر ہم سیاہاں۔ سلام سر بکن دلوش وپا ءَ، ارشاد کریم ءَ، صالح وپا ءَ، خلیل سہرابی ءِ توارا نعتے لوٹ کنگائیں۔ جہد کنیں شمئے لوٹاں سرجم بکنیں۔ ریکی پاڑا شم اورماڑہ ءِ بشیر راج، مہر بکشاہگ، دوستدارگ، گوشدارگ ءِ لک لک منت واراں۔ دگرا نزاناں مئے میتگ شاہی تمپ، شاہی تمپ ءَ دوشی ہورا شنزتگ۔ و دگہ ما حالا ہچ سہی نیاں۔ نوکی حال بیاہاں کہ کجا کجا ہور بوتا، مرگاپ بوتا یا شنزگ بوتا۔ سلامت بات ئے، بشیر راج، مہر بکشاگ ءِ لک لک منت واراں۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ اکلاک نظر رند چہ تمپا، السلام علیکم۔ اکبر میاں دیوان سک باز وشیں۔ سلام سر بکاں درائیں گوشداروکاں، سلامت باتے۔ تو ہم سلامت باتے۔ اخلاق نظر رند چہ تمپا مہر بخشاگ میسج رائی کنگ، دوستدارگ گوشدارگے۔ شمے لک لک ساد ہزار وار منت واراں۔ دائم شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلہ پیغام مارا رائی کاں، من عرفان ناز پنجگوری شمارا یات کنگا اوں۔ السلام علیکم جنا اکبر میاں، سہب نود تئی سرا ساحل باتاں، دائم وشیانی منگیراں باتے۔ من ای وہدا نشتگاں چائے ورگاہاں و تئی مراگشا دلگوشاں۔ لالا اکبر میاں، سلیمانی چاہ ورے، پہ تئی واسطہ یک کپے سینڈ کناں و منی سلاماں بدے سرجمیں برات گوہاریں گوشداروکاں۔ باز وش، باز جوان۔ سلامت باتے عرفان ناز پنجگوری۔ مہر بخشاک دوستدارگ گوشدارگے لک منت واراں۔ چائے سلاہ جنگے ہم لک منت واراں۔ بلے پنجگور بوت کن کہ کمکا وشتر بہ بی، سارت بہ بی، برزیں دمگی کوئٹہ دمگاں گوں ہمگرنچیں، بلے تربتا سک باز گرمیں۔ اگن ترا راہ دیگی ایں گڑا شربتی راہ بدے، کولڈ ڈرنکی راہ بدے، چاہ سک گرمیں، گیشتر مردمے ایداں ریچی۔ مراجان دیدگ ہم آدم نشتہ ہم، اگا دلے بہ بی گڑا گٹی گیپتی گوں۔ سلامت باتے، عرفان ناز، مہر بخشاک، دوستدارگ، گوشدارگ، مسکرائی گپ رپانی نبشتہ کنگے، تئی لک لک منت واراں۔ مارا کلوہ پیغام رائی کن، ندا ناز گوشی، برات دوشی مے کرا کمو ہور بوتا، کمو ہور بوتا، کورے چماں گوشاں پٹی ارس بازیں، اے ہم گنجے کہ کمے ترمپاں زمین دلبند نمبین کتا۔ بانی بلوچ گوشیت کہ برات منی گپے گوشگے مقصد ہمیشیں کہ انسان تہا انسانیت نہ بیت، گڑا آ انسانے ہم زانگ نہ بیت، گڑا ہمے گپ کنگ بیت کہ انسانیت ہلاسیں، مہر ء دوستی نیست، مردم گری نیست۔ ہمے نیمگا ہم گوشی، مئے نیمگا ہم دوشی کمو ترمپ بوتگ و ترمپا چہ پد سک گرم بوتگ۔ بالکل جمراں بستگ، جمر کہ بنداں گڑا گوشاں گرمے بن جمریں۔ جمر کہ سیاہ و بز باں گڑا گرم بیت، آ وہدی کہ ہور مہ بی، موسم تہا مٹ و بدلی نے۔ شی سلامت باتے اکبر جان، سلامت باتے بانی بلوچ سنگینی گوہار، مہر بخشاہگ، دوستدارگ، گوشدارگے تئی لک لک منت واراں۔ بالکل تو راست گوشے، انسانی تہا کہ انسانیت مہ بی، گڑا آ انسانی گوشگ نہ بی۔ اور ہر چیزے وتی لوٹ باں، ہر چیزے وتی ہما ضرورت باں۔ ہچ چیزے تو کہ لوٹاں، پکاراں، ضرورتاں سرجم مکنے، گڑا تو آئیارا ہما چیز گوشت نہ کنے۔ انسانیت و مردمگری بابتا اگاں وہد بہ بیت، گڑا الما گڈسرا چندی گپ تران گوں شما کنیں۔ راحیل عزیز توارا وشیں نعتے ما شما گوش داریں، پدا گپ و تراناں دیما بران بیں۔ تئی ناما درود وانا، رسول پاک، پہ تو قربان کنا جانا، رسول پاک مئے واجہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ میسج راہی کتا مئے دوستیں گوشداروک بانکیں گوہار زیبا رحیم کلانچی ءَ۔ گوشی، برات اکبر میاں، لہتیں مردم انچیں ہم ہستاں کہ انچیں انچیں گپ کناں تو گوشے کہ چہ جہان ءَ اے مردم شرتراں، بلے پشت ءِ کار ءَ ہمیش انچیں کننت کہ دومی مردمارا سک باز آہانی سبب ءَ نقص و تاوان رسیت و آ سک باز دلترپکئی ءِ آماچ بنتیں۔ آ گوشیت کہ مردم ہمے رنگیں فکر و ہیال وتی دل ءَ بداریت کہ دومی وتی ہاترا ہم مردم عزت بداریت، دومی مردماں ہم عزت بدنت۔ گوشی عزتی ئیں مردم دومی مردمارا الما عزت دات کن و دومی مردم ءِ واسطہ مردم ہچ رنگا غلطیں سوچ و غلطیں گمان و غلطیں فکر ہم مداری۔ زیبا رحیم کلانچی، مہر بخشاک دوستدارگ گوشدارگے، لک لک منت واراں۔ تئی گپانی راہی کنگے منت واراں کہ پروگرام تو گوشدارگا ئے، مارا دوست دارے۔ کلوہ پیغام راہی کن شاری بلوچ تربتی، گوشی، عرفان ناز ءَ بگوش کہ یک پیالہ چائے واسطہ پنجگور سک دوریں، سیرے گلہ پہ سبی سک دوریں۔ راست گوشے و ما ہم گوشت کہ چاہ ہم پدا گرمیں۔ بہرحال سلامت باتے شاری بلوچ تربتی، مہر بخشاک دوستدارگ گوشدارگے، تئی ہم لک لک منت واراں، دائم گوں ما ہمگرنچ ئے، دائم پروگرام ءَ ہوار ئے، مئے دلبڈی ءَ کن ئے۔ سلامت بات ئے شاری بلوچ تربتی، سنگینی گوہار، زند مراداں زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءَ وتی ہلاسی ءِ گڈی سیمسراں سر بوگا ایں۔ گڈسرا جہد کنیں کہ کلیل سہرابی ءِ توارا شمارا نیکراہی پربندے اش بکنائینیں، شمئے گوشانی ندر بکنیں۔ گپا چہ گپ پاد کئے، گوشنت کہ انسانیت ءِ گپ و تران کنگا سنگینی گوہار بانی بلوچ، کہ انسانی ءِ تہا کہ انسانیت مہ بی، گڑا آ انسان اے گوشگ نہ بی۔ چوناہا زکیں پروگرام ءَ اوں ما گوشتگا کہ ہر چیز ءِ، ہر عمل ءِ وتی لوٹ باں، وتی ضرورت باں، وتی ریکوائرمنٹ بنت، دومی زبان ءَ گوشاں۔ انسان چیا را گوشگ بی؟ انسان ہما ساہدار ءَ را گوشگ بی۔ انسان ہما ساہدار ءَ را گوشگ بی کہ آئی ءِ تہا انسانی صفت بہ باں۔ ہر چیزے، ہر چیز گوں لہتیں صفتاں بندوکیں۔ پہ مثال ءِ ہبرا، انسانیت ءِ لہتیں صفتاں، انسانیت ءِ بازیں صفتانی ہمراہ یک ایشیں کہ آئی ءِ تہا مردمگری است، آئی ءِ تہا انسانیت است، چونی ءَ ہست، آ دومی مردم ءِ تکلیف ءَ زانت و سرپد بی، آ دومی مردم ءِ درد ءَ وتی زانت، آ دومی مردمے ءَ را جنجال ءِ تہا گندی گڑا آئی ءِ مدد و کمک کنگ ءِ جہد ءَ کن۔ اگاں یک مردمے دومی مردم ءَ را وشی ءِ تہا گندی گڑا آئی ءِ وشیاں گوں ہوار بیت، دانکہ آئی ءِ وشی گیش بہ باں، دوسری جوڑ بہ باں۔ اے انسانیت ءِ لوٹاں، اے مردمگری ءِ ضرورتاں۔ وہدے کہ اے چیزاں مردمے ءِ تہا کش ئے، دردمندیں دلے ءَ مردم ءِ سینگ ءَ چہ کش ئے، مردم کہ سنگ دل جوڑ بی، مردم دومی ءِ تکلیف ءَ، دومی ءِ وشی ءَ را پہ دومی مردم ءَ کہ ہچ رنگیں معنی ءَ مداراں، گڑا اے گپ تچکیں ہبرے کہ انسانی صفت چہ مردمے ءِ تہا در بیاں، گڑا آ انسانے گوشگ نہ بیتیں۔ عام زبان ءَ مثال دیگ بی کہ پہ مثال ءِ ہبرا، ما گوشت بہ بی، پیماز بہ باں، ٹماٹر بہ باں، مسالہ بہ باں، سیرک بہ باں، گہنیچ بہ باں، بلے اے درس اگاں وتی جاگہ ایر بہ باں، گڑا ما آئی ءَ را نارشتی گوشت نہ کنیں یا ورگی گوشت نہ کنیں۔ وہدے کہ اے درواں مکس باں، اے درائیں لوٹاں تو سرجم کنے، اے درستیں ضرورتاں تو پورا کنے، گڑا ما گوشت کنیں کہ گوشت ماہیگی یا نارشت ماہیگی۔ ہمے رنگا ٹماٹر، پیماز، مسالہ، مرچ، گہنیچ وغیرہ کہ گون باں، اے درس کہ مکس باں، گڑا نارشت جوڑ بی۔ تا ہمے رنگا انسان ءِ تہا ہم وہدے کہ انسانی صفت کہ ہوار باں، گڑا ما آئی ءَ را انسانے گوشت کنیں کہ فلاں مردم ءِ تہا، چوناہا گوشنت کہ بنی آدم ءَ چہ انسان ءِ دراجیں سفرے، بنی آدم کہ سفر کاں انسانیت ءَ کہ گڑا آئی تہا اے صفتانی بوگ المی کہ مردم آئی ءَ را انسانے بگوشی۔ بہرحال سلامت بات شما، مارا گوشدارے، مارا دوستدارے، مارا مہر بخشائے۔ لوٹاں اچ شما موہ مہلت، میڈم فوزیہ بشیر ءِ پروگرام ءَ، بلے دزگٹیں، بوت کاں اگاں باندا بئیت گڑا وتی پروگراماں وت کاں، اگاں نئیت گڑا من کاہاں۔ لوٹاں اچ شما موہ مہلت چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند مراداں زند بہاراں بات ئے۔ دائم زیبا بات ئے، کردانی دنیا ءَ وتی باز ہیال ءَ بدارے، پرچا کہ بازیں مردمانی مہر محبت دوستی گوں شما بندوکاں۔ لوٹاں اچ شما موہ مہلت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔ گناہاں معاف بکن اللہ۔ Baloch.com۔ دلا مئے صاف بکن اللہ۔ دلا مئے صاف بکن اللہ۔ زمین و دلوتاں تنی، زمین و دلوتاں تنی، ادا سیراب بکن اللہ۔ دلا مئے صاف بکن اللہ۔ دلا مئے صاف بکن اللہ۔ زیا مئے مائیگا پر کن۔ زرا مئے مائیگا پر کن، زرا ہلکا بکن اللہ۔ دلا مئے صاف بکن اللہ۔ دلا میں سابقہ اللہ۔